عزو السلام تنا تقبلوا فنونا بمكتال شوكو بزغركم تعزبتنا كمية تمسيون لومي سنبت شعة لكاتيت استرالو هاقراون زيناتات حيزلكم قريبا لكم لما كتالكم بغبر سعود مساحاتكم تسنح ميكي على حرقو فلما قم بكرنت وتاتو فيلم بمغنيات مبل ساسان حمشتان عمز زغري سرعيد فنكل ككاد زغني سيمينارات تزازينهم ኣብ ዞባ ጋሽባርካ ድሑር ልምድታት ንምውጋድ ኣብ ምብራህ ንቕሓት ዘተኮረ ስራሕ ይካየድ ኣሎ። ጨንፈር ማሕበር መምህራን ዞባ ማእከልና ኣባላቱ ስልጠና ምሕደራን መሪሕነትን ወዲቡ ኣብ ዜናታት ወፃኢ ሰሜን ኮርያ ክመጻእ ዝኽእል ጸጥታዊ ስጋት ንምምካት ወታደራዊ ዓቕማ ንምዕባይ ከም ትሰርሕ ኣፍሊጣ ቁጠባ ሩስያ ብዝሓለፈ ዓመት ክብረ ወሰን ናብ ዝሓዘ ደረጃ ከም ዝደየበ ተገሊጹ ኣብ ማሊ ዕጡቓት ጉጅለታት ብዘካየዶ ሽበራዊ መጥቃዕቲ ውሑድ 50 ሰላማውያን ሰባት ተቐትሎም زرزر زينا بمغنياتي فنكل قنوع حرية بزبل تيماك كاير زغنية مربات زغر السرحيت فنكل ستور دبا سيمينارات تزازيمو وكيل رينا دمسات سقاين زلاهو تصاب دانايت كبريوت كتغربع بمغنيات مبل سلاسان حموشن عامت زغر السرحيت فنكل كابشو دشك سافشو تلكاتيت بمن اسيات سرحتنياتات منقستن كالوت عدوماتن سفيح سيمينارات تخايدوم እቲ ሰሚናራት ኣብ መጓዓዝያ ባሕሪ ሰውራ ኤርትራ ብሓፈሻ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ድማ በቐንዱ መጽሓፍ ውግእ ሳሊና 1977 ከምኡውን ኣብ ግርጭታትን ኣፈታትሑን ዘተኮረ ነይሩ ንታሪኻዊ ድሕረ ባይታ መጓዓዝያ ባሕሪ ኣብ ማዕባብልኡ ኣገዳስነቱ ንሰውራ ኤርትራን ዝሓለፈ ጽንኩር ኩነታትን በብመድረኹ ዝገልጽ ሰፊሕ መብርህ ዝሃበ ካፒቴን ሮዛሪዮ ታደሰ ብፍላይ ኣብ ስርሒት ፈንቅል ንዝነበሮ ዓብተራን ብቕዓትን ዘርዚሩ ኣማሓዳሪት ዞባ ሰሜናዊ ቂሕ ባሕሪ ወይዘሮ ኣስመረት ኣብርሃ ኣብ ዝሃበቶ ርእይቶ ሰውራ ኤርትራ ኣብ መሬት ጥራይ ዘይኮነ ኣብ ባሕሪ እውን ምስ ደርማስ ሓይሊ ገጢሙ መስተንከራዊ ጅግንነት ከም ዝሰርሐ ብምጥቃስ እዚ ብመልክዕ ሰሚናር ዝተወደበ መደብ ንሰብ ውዕሎን ሓድሽ ወለዶን ገጽ ንገጽ ዘራኽብ ስለ ዝኾነ ውፅኢታዊ ከም ዝኾነ ገሊጻ ካብ ሓይሊ ባሕሪ ኤርትራ ኮሎኔል ኣሕመድ መሐመድ ዓሊ ድማ ህዝባዊ ግንባር ድሕሪ ካልኣይን ሓድነታውን ጉባኤኡ ንናደው እዛፍሪሱ ጸላኢ ብዘይተጸበዮ መንገዲ ናይ ባሕሪ ግንባር ብምምስራት ኣብ ስርሒት ፈንቅል ናይ ምግባር ዓቕሙ ከም ዘጋሃደ ብምጥቃስ ድሕሪ ስርሒት ፈንቅል ካብ ደሴት ዳህላክ ንዝፍኖ ዝነበረ ተደጋጋሚ መጥቃዕትታት ኣብ ምፍሻል ንዘርኣዮ ሓያል ናይ መኸተ መንፈስ መስኪሩ بزي كازين وقع سالينا 1977 بزملكت أبز تدالوت مصحف زتكور سيمينار تقادالاي نزر ايو توفاينتن جگننتن بفلايكا نايدك انستيو بأبنز زتسني مغلط يكوهابن كلو أب مداي قريجتاتن أفتات حقون دما حبرة سبنا زغطولو ميلاتات أفتات حق قريجتات وطي إتاوانن كسعابو زلو من مخانم بريهوم نابي كال زينام سنسقرم مغنشا بدك أنستيو مرعات حتى عدمان كالو تقولات نودتاتن موقار زتوسته بحق استرقفه أب مبرانو حزتو كرسو قمتي أتبابعو تيت ركوبو كمزلو باقات أما هقراو معالت موقار كشبو قال نسيتي بدرجة زواقاش باركا بشدش تلكاتي تاب كركبت هابستغايد مدب تقليصو أما حدارينو زوبا كركبت أتو عبد الكريم إدريس أبزا سمعو قال ناقداس نزخرن هايتعالت أب مبرانو حات حورة السبن زمتو وتاو تلوان بمتكاس ሕብረተሰብን ኩሎም ማዕከላት መንግስትን ዘካይዶ ዘሎ ንጥፈታት ብዝለዓለ ደረጃ ክቕፅሉ ዘኻኺሩ ክሽቦ ጓል ኣንስተይትን ካልእ ድሑር ልምድታትን ንምውጋድ ኣብ ኩለን ዞባታት ጎስጓሳትን ኣስተምህሮን ይወሃብ ከም ዘሎ ዝሓበረ ጊዜያዊ ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣቶ ተስፋ ገብርኤል ገብረስላሴ ድማ እቲ ስራሕ ኣብ ዞባታት ከርከበት ሰልዓ ፎርቶ ሳዋ ሃይኮታን ድገን ብዞማ ኮሚቴታት ብዝለዓለ ክቕፅል ተላብዩ حلفي أهدو محبراوي دحنا زوباغاش باركاتو منقس قبر كيدان بوغرو كاب زوباك ساب ممحدارات كبابن عدتاتن زت عمس راح زت تبابعو كانتغونه كوم زي سرطو عاوتاتن خمس قب كل حورة سب جامو كبر كتا محتينهم أبي موداتا بممحدار زوباغاش باركا وانا دايركتور كفل محبراوي قلقلو تاتو فرانكو كوبابا دحول لمدتات موقات
بقندو اب نغحات سلازمركز حبز مرايزي لعل قلحتا كجبر ازخاخيرون جنفر محبر ممهران زوبا ماكل كاب كلنا بيت تمرتين استواصو 443 رئيس ممهراننا محدرتن حلفتي سنه ممهرنا ناي محدران مرحنه سلطنا وديبو اتي كاب شدشك صاب شومونت لكاتيت اب اسمر استوها سلطنا بقعتا محدرتي بيت تمرتي ابرخكا وصيتاو نسرح نمعباي زعلم كم زغونه ابو ومبرتي جنفر ممهر دانيال منغستاب غليصو علما محبر موياوي عبيتن معبالن ممهران محياليو زبلت صحافيت جنفر ممهر سنايت عقبا ميكال نزي علمان معوات محبر قصار سلطناتات كودب مصنحون كم زقصلون حبيرا حلافي بيت صحفت تمرتيا بنو زوبا قال نفحي ممهر دانيال سلام دما اقداسنا السلطنا اب مسرح ممهارم استمهارن او قمت اتيو كساب بدرجه ابيات تمرتكو وهاب تلابيو اتي بكيلا محدرا زتواب سلطنا ميلا مرارحا متكلاتا مرارحا بيت سمرتي مدلا وطن غريچتنا فتاتحون عمامن بتصحي السراحنا محدرتي بيت سمرتي كمون راي تلوخون شتوتاتن ابزولو ارسا زتوكوري نيروم اب زوبا دوبو كاب 21 طريق سب 4 لكاتيت بمحبراو سنفلت السلطن 239 منسياتو مهارو تمريقو اب مندفراب استخايد سنسرعات سلطنتي اب 10 كلتنو زواتات كاب زركب 25 ناي كلاي درجه بيت تمت زمصو مخانو حلافي جنفر حمامته اتو غرماي غبرو غليصو ابو ومبر حمامته اتو صالح احمد دين بوغنو منسياتو مهارو غونغونا اكاديمياو تمرتوم نهاجراو نقحاتهم زبرخ فلطت كم زقسمو بمعبار ميزانوم ام مصلاون ودابتات محبر ام حيالن كسرحو زخاخيرو اتي تمرتي تاريخاوي دحر بايتا حمامتن تفتاتون هاجراونتن هاجراوي تشارتر ترغم سنا حسابن بوليتيكان قطوبان تكنولوجين عقابا كبابي كمون سنا امراو كيناتن سنا لبونا عوتن ابزولو زعاتات زتوكوري نيروم زغوركم تعزبتي صعب اغراو زيناتاتي كون مكتالكم كقطول دغيبا بغبر عدم زيناو مسنادو اي تي في ناقصلو زغوركم تعزبتي سلامكتالكم ازي مسكن زيناو صاي بريزيدنت سيمين كوريا كيم جونغ اون هاغورو كمصا زغل صتاو سغار نممكات وتادراو عقمان ممعبالن نمعباين كم تسرح افليطوم بريزيدنت اون بمغنات مبر 77 عامت ممسرات سراويت سيمين كوريا ابزهابو مغلصي اب حوس دسيت كوريا زرء زلو قلطف مقيارات وتادراو دلونتكا كترغاغص زدفاف مخانو گنزيبو امريكا بحوس دسيت كوريا اتكايدو قصال لممراتن مس دوب كوريان جابانن زلوا سلوسا وتادراو كيدانن اب حوس دسيت كوريان سميناوي مبراق اسيان وتادراوي زي معرينت زفطرن صتا هاغورو كبير بدو مخانون بريزيدنت كيم اتحساسيبو يغون بر بريزيدنت اون بزعباتي ناي سمين كوريا وتادراوي وطن عملكتو زابو زرزراو حبريتا كوانت زيله نيكلاساوي مدبات هاغورو ابزل على درجان مبصح نزولو زي نقنق بوليسي دغيمو رغاغيصوم اذا كمزيلن كولو بريزيدنت كيم جونغ اون امريكا ربحاتاتان مسمار نكونات يوكرين تناوحون بسلامو مجدي نمفتحون زكادا غراو صعرتات تعنقفون كمزلا وغيسوم سيمين كوريا روسيا لولاونتا صتان غزاتو حدنتان مكلخال بصنع كم تدغفا بريزيدنت اون بتوساخي انصيروم قطبا روسيا بزحلف عامت كبر وصلنا بزحز درجه كم زديبه قدامي مينستر ميكائيل ميشوستين غليصوم قدامي مينستر ميشوستين نزي زغلصه مس بريزيدنت روسيا فلاديمير بوتين بزعبا بوليسيتات زلاق عبيد ابز كايرو زربيو جاملا هاغراوي اوتوت روسيا بموداتا 2024 ميتايت عبيد بمزغاب ناب لعلي 2 تريليون دولار كم زبصحه قدامي مينستر ميشوستين ابريهم بزي كازي متن شغلة البونت روسيا بكل 2024 بما كلاي جونغام تحتي 2.5 ميتايت كم زنبره ابز حجي اوان دما ناب تحتي 2.3 ميتايت كم زورد حبيرو هاغرات معراب كينات يوكرين امساميسن روسيا بقطباوي وتادراو صتاون مريات مرماس غبرو وديت اتزدل لوصيت اير خوالون طراي زيكونه تمريسو كم زحاسين تنتنتي يغلصو دحر مولع كينات يوكرين اب اوروبا امريكان تخسيتو زلو حصرت مسرتاون طلبات هيوت بقندو دما قرب ساعات صعبينات نايتي اب العل روسيا زتوسده زي تصنع سغمتات مخانو
ይጥቀስ። ኣብ ሰሜናዊ ክፋል ማሊ ዕጡቃት ጉጅለታት ብዘካየዱ ሽበራዊ መጥቃዕቲ ብውሕዱ 50 ሰላማዊ ሰባት ከም ተቆትሉ ንሰብ መዚ ሲቪላዊ ድሕነት ሃገር ብምጥቃስ ማዕከና ዜና ኣቃሊሐን። በቲ መጥቃዕቲ ሓያሎ ከም ዝቆሰሉ ዝሓበሩቶም ሰብ መዚ ቁፅሪ ሞታት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም። እቶም ሽበራውያን ንልዕሊ 36 መካይን ብምጥቃዕ ሓያሎ ካብኣተን ከም ዘቃፀሉን ከም ዝዘመቱን ተሓቢሩ። ዛጊ ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል የለን። ካብ 2012 ኣብ ማልን ከባቢያን ተኸሲቱ ብዘሎ ፀጥታዊ ዘይምርግጋ ኣሽሓት ሰባት ከም ተቆትሉን ሚልዮናት ከም ተመዛበሉን ፀብፃባት ይጠቕሱ። ኣብ ኣውራጃ ሲችዋን ደቡባዊ ምዕራብ ቻይና ብዘጋጠመ ሓደጋ ምህማም መሬት ብውሕዱ 30 ሰባት ዳሃዮም ከም ዝጠፈ ተሓቢሩ። ስራሓት መድሓን ህይወት ይካየድ ከም ዘሎ ዝጠቕሱ ሰብ መዚ ሲቪላዊ ድሕነት ኣብ ተኣፋፊ ከባቢ ዝነብሩ ሰባት ናብ ውሑስ ቦታ ከም ዝጉዕዙ ከም እተገብረ ኣረዲኦም። እቲ ሓደጋ ብሰንኪ ኣብቲ ከባቢ ዝሃርም ቀጻሊ ዝናብ ዝሰዓበ ምዃኑ ዝግለጽ ዘሎ ፕረዚደንት ቻይና ሺ ጂንፒንግ ግድያት ንምድሓንን ዝወርድ ክሳራታት ንምንካይን ኩሉ መዳዊ ጻዕርታት ክካየድ ኣዚዙ ኣሎ። ኣሜሪካ ብሸውዓተ ለካቲት ንእስራኤል ናይ ልዕሊ 7.4 ቢልዮን ዶላር ኣጽዋር ክሸጠላ ከም ዝወሰነት ኣፍሊጣ። ቤት ጽሕፈት ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ብዘውፅኦ መግለጺ እቲ ኣጽዋር ቦምባታት፣ ሚሳይላትን ጸረ ሚሳይላትን ከም ዘጠቓልል ገሊጾም። እቲ መሸጣ ንእስራኤል ክመጽኣና ዝኽእል ስጋታት ንምምካት ዝኽእል ዓቕሚ ንምምዕባል ዝዓለመ ከም ዝኾነ እቲ ቤት ጽሕፈት ብተወሳኺ ሓቢሮም። እቲ ውሳነ ብሸውዓተ ለካቲት ብባይቶታ ሃገር ማለት ኮንግረስ ከም ዝጸደቐ ቤት ጽሕፈት ምክልኻል ኣሜሪካ ማለት ፔንታጎን ኣፍሊጡ ኣሎ። እዚ ስጉምቲ እዚ ንቅልውላው ዞባ ማእከላይ ምብራቕ ዘጋድድ ከም ዝኾነ እዮም ናይ ቀረባ ተዓዘብቲ ዝጠቕሱ ዘለዉ። ኣሜሪካ ነዚ ውሳነ ዝወሰደት ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ናታንያሁ ኣብ ከተማ ዋሽንግተን ምስ ፕረዚደንት ዶናልድ ትራምፕ ድሕሪ ዘካየዱ ርክብ እዩ። እስራኤል ኣብ ወርሒ ጥቅምቲ 2023 ኣብ ልዕሊ ወሽመጥ ጋዛ ኩናት ከተካየደ ካብ ትጅምር ንድሓር ኣሜሪካ ልዕሊ 22 ቢልዮን ዶላር ወተሃደራዊ ደገፍ ከም ዝገበረትላ ፀብፃባት ይሕብሩ። ኣሜሪካ ብልዕሊ ሃገሩ ትኽስተሎ ዘላ ተጸባኢ ፖሊሲታት ከተቋርጾ መንግስቲ ቬኔዙዌላ ደጊሙ ፀዊዑ። እዚ ዝተገልጸ ኣሜሪካ ሰብ መዚ መንግስቲ ቬኔዙዌላ ንዝጥቀሙላ ነፋሪት ኣብ ሪፓብሊክ ዶሚኒካን ኣብ ትሕቲ ቀይዲ ድሕሪ ምእታዋ እዩ። እታ ነፋሪት ኣብ ልዕሊ ቬኔዙዌላ ንዝተወሰነ እገዳ ከም ዝጠሓሰት ብኣሜሪካ ድሕሪ ዘቐረበላ ክሲ ኣብ ከተማ ሳንቶ ዶሚኒጎ ኣብ ዝርከብ ወተሃደራዊ ማዕርፎ ነፈርቲ ብሰብ ስልጣን ሪፓብሊክ ዶሚኒካን ከም እተቐየደት እዩ ዝሕበር ዘሎ። ነቲ ስጉምቲ ደፋር ዝምታ ክብል ዝኾነነ መንግስቲ ቬኔዙዌላ ኣሜሪካ ብቕልጡፍ ክትለቃ ፀዊዑ ኣሎ። ኣሜሪካ ብልዕሊ ነፋሪት መንግስቲ ቬኔዙዌላ ተመሳሳሊ ስጉምቲ ክትወስድ ኣብ ውሽጢ 5 ዋርሕ ሎሚ ንኻልኣይ ግዜ እዩ። ብ2 መስከረም 2024 ፕረዚደንት ኒኮላስ ማዱሮ ዝጥቀመላ ነፋሪት ኣብ ሪፓብሊክ ዶሚኒካን ኣብ ትሕቲ ቀይዲ ምእታዋ ዝከር እዩ። ኣብ ልዕሊ ቬኔዙዌላ ተደጋጋሚ በይናዊ እገዳታት ከተጽድቕ ጽንሐት ኣሜሪካ ኣብ 2022 እውን ነፋሪት መንገዲ ኣየርታ ሃገር ኣብ ኣርጀንቲና ከም ዝዓገተት ፀብፃባት ይጠቕሱ። ኣሜሪካ ኣብ ልዕሊ ቬኔዙዌላ ንልዕሊ 20 ዓመታት ዝቐጸለ ተጻብኦን ሽርሕን ተካይድ ከም ዘላ ፀብፃባት ይሕብሩ። እስራኤልን ምንቅስቓስ ሓማስን ከም ኣካል ናይቲ ዝበፅሕዎ ስምዕ ምቁራፅ ተኽሲ ትማሊ 8 ለካቲት ናይ ቀዳማይ ምድረኽ 5 ገጽ ምልዋጥ እሱራት ከም ዘካየዱ ተቓሊሑ። ኣብዚ ናይ ሕጂ መስርሕ 3 ጆቶ ተታሒዞም ዝጸንሑ እስራኤላውያን ክፍትሑ ከለዉ ልዕሊ 183 ፍልስጥኤማውያን እሱራት ካብ ኣብያተ ማእሰርቲ እስራኤል ነፃ ተለቒቖም። ፍልስጥኤማውያን ነበርቲ ጋዛ ኣብ ጎደናታት ወፂኦም መፍታሕ ናይቶም እሱራት ከም ዝጸንበሉ ማዕከና ዜና ኣጋዊሐን። እዚ እሱራት ናይ ምልዋጥ መስርሕ ፕረዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ንፍልስጥኤማውያን ካብ ወሽመጥ ጋዛ ብሓይሊ ንምግዓዝ ዘቕረቦ እማመ ካብ ሓያሎ ወገናት ከቢድ ተቃውሞ የጋጥሞ ኣብ ዘለወሉ እዋን እዩ ዝካየድ ዘሎ። ዛጊድ ብዝተኻየደ ምልዋጥ እሱራት 13 እስራኤላውያን ክፍትሑ ከለዉ ብውሕዱ 583 እሱራት ፍልስጥኤማውያን ነፃ ከም ተለቐቑ ፀብፃባት ይሕብሩ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ እስራኤልን ሓማስን ንኻልኣይ ገጽ ናይቲ ስምዕ ኣመልኪቶም ዝርርብ ከካይዱ ከም ዝጀመሩ ሰበስልጣን ሓማስ ገሊፆም። ይኹን እምበር ተግባራውነት ናይቲ ካልኣይ ገጽ ርጉፅ ስለ ዘይኮነ ህይወት ልዕሊ 61,000 በርጌስ ፍልስጥኤማውያን ዝቐዘፈ ኩናት ዳግማይ ከይውላዕ ከም ዘስግይ ይጋዋሕ ኣሎ። ካልኣይ ገጽ ናይቲ ስምዕ ሓማስ ኣስታት 24 ብህይወት ዘለውን ኣስታት
35 ኣስከሬን ንእስራኤል ከተረክብ ኣማሲኡ ድማ እስራኤል ሰራዊታ ካብ ወሽመጥ ጋዛ ሙሉ በሙሉ ክስዕብ ዝጠልብ እዩ ወከልቲ እስራኤልን ሓማስን ኣብ ከተማ ኣዶሓ ቀጠር ነዋርሕ ድሕሪ ዘካይዶ ዝርብ ብ15 ጥሪ 2025 ኣብ ስምዕ ምብፅሖም ዝፍለጥ እዩ ናይ መወዳእታ ዜና ኣብ ሰሜናዊ ጃፓንን ወሰናስን ባሕሪ ጃፓንን ዝተኸስተ ውርጭ ዝዓብለሉ ሕማቕ ኩነታት ኣየር ንኣገልግሎት መጓዓዝያ ኣየርን ባቡርን ብምስንኻል ንንጥፈታት ሃገር ብኸቢድ ከምፀሎ ተሓቢሮም በቲ ክሊማ ብኸቢድ ተጸልያ ኣብ ትርከብ ኣውራጃ ኒጋታ እቲ ኩነታት መዓልታት ክቕፅል ከም ዝኽእል ዝእምት ትንቢት ከም ዘሎ ዝሓበሩ ሰመዚ ሜትሮሎጂ ጃፓን ዜጋታት ኣብ ምንቅስቓሳቶም ጥንቃቐ ክገብሩ ፀዊዖም ኣለዉ ኣብ ገለ ከባቢታት ኣውራጃ 388 ሴንቲሜትር ኩምራ በረድ ከም ዝወረደ እዮም ፀብጻባት ሜትሮሎጂ ዝገልጾ ተኸሲቱ ብዘሎ ምስንኻል ኣገልግሎት መጓዓዝያ ባቡር ምድሪ ኣብ ማይታ ሸሓት ገያሾ ከም ተሰናኸሉ ድማ ይሕበር ኣብ ሰሜናዊ ጃፓን ከምዚ ዝበለ ውርጪ ዝዓብለሎ ኩነታት ኣየር ክኽሰት ሳሕቲ ከም ዝኾነ እዮም ፀብጻባት ዝሕብሩ ዜናታት ንምዛም ቀንዲ ነጥብታቱ ክደግመልኩም ብምኽንያት መበል 35 ዓመት ዝኽሪ ስርዒት ፈንቅልቲ ካየድ ዝቐንየ ሴሚናራት ተዛዚሙ ኣብ ዞባ ጋሽባርካ ድሑር ልምድታት ምውጋድ ኣብ ምብራቕ ንቕሓ ዘተኮረ ስራሕ ይካየድ ኣሎ ጨንፈር ማሕበር መምህራን ዞባ ማእከልና ኣባላቱ ስልጠና ምሕደራ መሪሕነትን ወዲቡ ኣብ ዜናታት ወጻኢ ሰሜን ኮርያ ክመጻእ ዝኽእል ጸጥታዊ ስጋት ንምምካት ወታደራዊ ዓቕማ ንምዕባይ ከም ትሰርሕ ኣፍሊጣ ቁጠባ ሩስያ ኣብ ዝሓለፈ ዓመት ክብሪ ወሰን ኣብ ዝሓዘ ደረጃ ከም ዝደየበ ተገሊጹ ኣብ ማሊ ዕጡቓት ጉጅለታት ብዘካየዶ ሽበራዊ መጥቃዕቲ ውሕዱ 50 ሰላማዊ ሰባት زغوركم تعزبتن لو مش السلالو زيناو مستنادو عبزي فتصام سلامكتالكم ما زي مسكن سعيبو زغرب زغر سرح تفنقلا بكتما باصعن زكاير زلو كاير زو على نطفتات زي تسستحو سويكون بوغنيغن سلام